اگر ایہن جوان اسے یا ہندنو ایلو سے کہ، مطلب کہ اسہ ہندادے کہ اسٹیبل ءُ بندغ اسے، مطلب امید علاج تینا کے تو ٹھیک مریک۔ ہمو بندغ قضائی تے تخنگ کیک، اونا قضائی ارے۔ ہرا بندغ مکمل ضعیف ءِ، تخنگ کپک، او گڑا فدیہ ادا کے۔ ادا کے۔ او فدیہ ادا کے، انت اسے کن او ولدا ٹھیک مننگ نا اودے گنجائش ہم اف، اگر مس ہم تخنگ کپک۔ صحیح۔ اور دا مرض وغیرہ تن پیر انگا تا اکثر مرض مریرہ، جی ہاں۔ بھاز سخت مریرہ۔ او ولدا فدیہ ادا کے۔ ہرا رب کریم اودے تندرستی عطا کیک یا چاہک کہ رب کریم کنے صحت عطا کیک، تو اوکان پد کس امید، ہر کس تینا امید مریک کہ رب کریم صحت ایتک تے، تو اوکان پد دانا قضائیک مریرہ۔ قضائی۔ تو اونا قضائی ءِ۔ اور مفتی صاحب، فدیہ نا نم پاریرے تو فدیہ نا طریقہ کار انت ءِ؟ او امر مریک، مطلب اسہ روچہ نا انت فدیہ مننگ کیک؟ فدیہ نا غلہ غا مریک۔ جی ہاں۔ اور کشمش ہم مریک، او گڑا مفتیک ہرا اعلان ءِ کیرہ، ہمو حساب اٹ فدیہ تے ایترہ۔ فدیہ تے ایترہ۔ جی۔ مطلب دادے کہ اسہ، شرفدار آک دادے کہ ہندنو اگہ بیماری اس ارے کہ، جی ہاں۔ اونا چانسز آک اریر کہ، مطلب نی اگہ علاج اس کیس تو اور فوری طور اٹ کہ ارے نی جوڑ مننگ کیسہ، تو اوڑکن کہ ارے مطلب اوڑا اسہ شرط اس مننگ کیک، لیکن ہرا کہ بعض اوقات ہندنو بیماری مریرہ کہ مستقل اسہ بیمار ءُ کہ بھاز وخت آن علاج کرسا کننگ ٹی ءُ، تو اوفتا زی آ کہ ارے گڑاس مفتی، بقول مفتی صاحب کن پاننگ ٹی اوتا طریقہ کار اس ارے۔ تو حیدر بیگ صاحب، امید کینہ نمے نما جواب ملا۔ اسہ سوال اس پین ہم ارے مفتی صاحب، نما پارہ بریوہ کہ نن ہمیشہ پانہ، پارہ دنکہ سحور کہ مریک نن پانہ وبصوم غد نویت من شہر رمضان، کہ مطلب پگہ نا روچہ نا نیت ءِ کیوہ۔ نن حقیقت نیت ننکان بندغ کیک یا کہ صوب آن ہم نی نیت کننگ کیس کہ بھئی پگہ نا روچہ ءِ توننگ کیوہ، تو داڑکن اسہ وخت مقرر ءِ؟ نیت کن وخت مقرر افک۔ نیت نی ارادے مست ہم کننگ کیسہ، اور است ئنا نیت، است ئنا ارادہ ءِ پارہ۔ ضروری اف کہ نی زبان آن پاس۔ اگر زبان آن پاریس مستحب ءُ عمل اسے، ثواب ملک نے۔ اگر نی دا نیت ءِ کتوس، نا است it the ارادہ مس کہ روچہ برے، دادے تخیوہ۔ اور ارٹمیکو دا کہ کس خاچک، ولدا سحور آ بش مننگ کپک، 7-8 بجہ غا بش مریک۔ دانا مسئلہ ارے کہ او ہچ۔